سمکھا ژھونژے فچوکھا بدون٘و، زوسپو کھیری، گونفو کھیری، اے لُوسپو چوق جنمی فری۔ خسیر بلیانگ کھورے ٹھیل بو پا، ژیژے بلیانگ کھورے دُوم۔ السلام علیکم۔ سیاچن ٹائمز چینلی کھہ نہ پروگرام سودے چن بلتستان جو بیس لہ کھورے غلام عباس سودے تھونسید۔ گوپی پروگرامی تمژھیرِنگ نُو ن٘تی تملو خسُوم جی فشدپو جوا بیاسیدپا۔ دیرِنگ یا ژھیرِنگ ینگ تملو نِ٘یس خسُومی فشدپو جوا بید۔ دو سہ جوا بیاسیدپا، اوت چِک لہ اوت بگیا سپربا ینید۔ ن٘تی دی تملونگ نہ سکتپوے سترونگلوکھ پو سہ یا لہ بزو اِن۔ یانگ لہ ہرژقفا یودپی تم لس چی ایکھہ سہ تھون چُوکپو۔ دوسے وخ سی ن٘دانگ دو لہ شیئر بیا زیرید۔ یانگ ژہ لہ ہرژقفا یودپا نہ یری کھوقپِنگ کھہ ینگ سیاچن ٹائمز چینل پو کھوانگ مہ یا تونگوے فری کھرولفی اِن۔ تم پو لہ رِنگ فیُونگما مید۔ دیرِنگ جوا بے گومو گوے ہی تملو بی فشدپو۔ سمکھا ژھونژے فچوکھا بدون٘و۔ واہ۔ سنِنگ مِک فیسے ہلتس نہ شنگ ژھور یود کھن لہ لگوے فونگ کُنی جلتہ بیدا ہے خسمِنگ۔ چھرفا نیما فوغین دُوکپا نہ دے فونگ پو بلق بزنگ کُن کھرانگ بجغید۔ لجُوک سُور سُور گوید۔ چھُومِک غدولفی بنگسے کھہ شِنگ لیب نی سہ تنگ نہ گقفی اِن، فنگسے یق نہ جُوک لہ جُوک لہ خلنگپو چو زیربی فُوچھب درُولبی اِن۔ یو ژوخپو دی تملو وِنگسے زیرے یود۔ سمکھا ژھونژے فچوکھا بدون٘و۔ یری رگو لہ مہ فلان٘و پوٹ چی بیُونگس، ن٘لہ سی ستب چی یا سمکھے بیُونگس، دو لہ یا بنگ لہ ژون٘ی ٹکور چی بیاس نہ رٹپی اِن۔ فنگسے یق نہ لجُوک شزو سی کھہ لوقپی اِن۔ چی نہ لقمان نہ فلاطون بگیا نہ ستون٘ی سمنی کھہ مہ دودپا گوے اِن۔ ژام ژام پو ن٘تی مِک کُن لہ تھون٘ین سہ یود۔ تم پو کھُوٹ بید دی تملوی ہرکنگ پو ن٘تی برِنگ گوے ژغس کُنی رول لہ زیرے یودپی اِن۔ مہ فلان٘و کڑے لہ تھیُو لہ تھقپہ بیاسے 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 مثالی بزوے کھہ چھُو بگوس چی کھہ مندہ نِ٘یس فُول فُول چی سونگ، زیر زیر چی سونگ۔ ایکھہ ژھرمے چی بشہ سیر چِک کھیونگسے نِ٘یسکو لہ گونگزان لہ سکت زیرے نِ٘یسکو لہ ژوت لق فیاد چی بیا چُوک نہ دے ژغس پو یا ژوتپا سیر چی کھہ چھمفی اِن۔ تا برِنگ خلُونگ تنگ خلُونگ تنگ خلُونگ تنگ تھلبہ فنگ نہ لجُوک دے سمکھو لدنگسے لدنگسے رگو گنگ لہ شزو سی نت کھیدپا ژوخ گوے اِن۔ دے ژغس پو لہ شڑہ تان٘ین یُول گوا لنگفی لدُوم دُوم یُول جُوک لہ زیرے یود۔ ڈرونگ نہ ڈرونگ فوقسے لجُوک یو سمِنے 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 سیاسی رنگ جُوکفی اِن۔ تم لس ژام خود ن٘تی رگون٘ی فوقسے مِک کُن لہ تھونگسے یود۔ یوے فری موتی میُون٘ی سی خشول لہ زیرے نہ خلنگ لہ کوچُوکفی اِن۔ زیربو سمکھو لہ اِنمو ن٘تی برِنگ گوے یا ژغس تھم تھم کُنی رول لہ سنان٘ا لزوقسے زیرے یودپی اِن۔ سمکھا ژھونژے فچوکھا بدون٘و۔ نِ٘یسے ریسی تملو۔ زوسپو کھیری، گونفو کھیری، اے لُوسپو چوق جنمی فری۔ یا تملو کھُوٹ بیاسے زیرے سہ یود۔ زوسپو ہُوتے، یقپو بُودے۔ زان، مار، پینے، انسانی خسون لُوکسی فری لیگی ژھژھا اِن۔ اون٘ا دو کھُوری تھو تھیکسِنگ سکر چِنگ یود نہ فنکھے، تھیب یوور بیاسے فسقسے، غزی بیاسے یقپو خنودکھے۔ ن٘تی مِک کُن لہ تھون٘ین یود، فسقسے یقپی چیگنگ رُولے سونگسے، سترِن تبسے، ژھومون تھُوکسے، ہنگ کھورے، تا مسجد چِک ننگ چی لہ دُکان چی لہ مے جین مے سونگ نہ، شوا رُوٹ اونگسے نن مے سونگ نہ، دے فسقسے یقپو گنگمہ مِک ژُوبا نہ فے برِنگ بللس۔ یا فسقسے یقپی مال دولت لہ لجُوک ہیڑی گوید۔ بوا جوہری کلامی زیرے یود، ن٘دان٘ی فسقسے نہ یقسے سُو لہ مِنمو پہ سوسوا زا سہ مہ فودپا۔ ارے جق چِک نہ فان٘ید ینگ چی یلق تُو ہلتورے نہ۔ نِ٘یسی کھہ فسقفی مالی چوقپا ٹق ٹق زوکھر پو یری ژھے میدپی لزا لہ یری اولاد کُنی تھیب تھیتھا خر بیو ژا گوے اِن، اولاد پو بجِک ژھنگ گو ژا گوے اِن۔ اولاد کُن لہ نرفہ بیو بجیدپی اِن۔ دو بیکھہ ہرژق یری فسقسے یودپی مال دولتی کھہ اشے نہ نون٘و گوسپُو تھن٘و، ککا نہ فونو چھُوئِنگ ڇھق، مومو نہ ژھو سترگونگ تھن٘و گو ژا گوے اِن۔ لجُوک زا ژھیری ململی کھہ تھونسے مہ چُوکپا ٹُوٹُو تھب گوید۔ سُو کھیری چیز زیرے زیربی کھہ بقچی زدُوسے نہ یو فری دی تملوینگ زیرے یود، زوسپو کھیری، گونفو کھیری، فسقفو جنمی فری۔ گو لہ جوا بیاسید دی تملونگ چھُود بزوے کھہ چھُودپا رگوسید ہے۔ نور، زان، گون، سترقجی پینے ن٘ا لہ رگوسپا مید زیرس نہ کھوے خلدپا لہ عیب سونگفا اِن۔ زان، مار، دولت، پینے لہ بُوکھہ مید۔ اون٘ا دو فسقسے یقسے دے دولت پیکھہ غبُول رگنی بیا ژوخپو کھرُوی بیاسے رگبسے مہ دُوک زیرے شنگ ژھور مِنفی اِن۔ خسُومی ریسی تملو۔ خسیر بلیانگ کھُورے ٹھِلبو پا، ژیژے بلیانگ کھُورے دُوم۔ زِن زِن لہ اوت برشِک یا تملونگ زیرے سونگفی اپو میسپونگ لہ۔ خود ن٘ری ژھے کھہ ن٘ری مِک کُن لہ تھونگفی اِن۔ سمنگ سِنگ کھرِسے یودپی ژام ژام پو لہ سمنگ سِنگ کولبی پینے مہ جوربا خو کُنڈق لہ تھونچد ژونگما فوقفی اِن۔ ژام ژام پو لہ می ژھیر نِ٘یس نِ٘یس رگلژید سہ کھہ بیدی سمنگ سہ مہ چھدپا درونگ چھُو سکِل لہ فوقسے یود۔ ژام ژے وخ نمزے سکیلبا فوقید۔ ژام پے زگو سترُونگما فوقید۔ زیرید سمنگ سِنگ رگیل کھن پو مہ رگیلفا اِن۔ مہ رگیل کھن پو شِسپا اِن۔ می ژھیر کھئِک تھونے من زگیدپی کھہ می کھٹپا گوے اِن۔ دوپا واہ واہ لس پو یو اِن، شُو چِک نِ٘یس یانگ لہ یُونژے تھوب نہ چنگ می ستو برِنگ نُو دُوم ڈل بیوس۔ ینگ ینگ سہ فنکھے خنوتکھے کڑا منگمو یود۔ دے گنگمہ جوا بیا نہ وخ پو چھدید۔ تا چِگی ژنگ سر لہ رد ٹانگ ٹانگ لہ یری ننگ پو کُھوری اِن زیروک۔ دے وخ لہ شخ عدالینی گوا فوقپو تھونمو دو کھوانگ ینگ سترانگ چی اِن ینگ کڑے اِن۔ دے وخ لہ ڈرونگمی سمی گنگمہ ینگ نہ یمبو کھٹپی اِن، ایمیو نہ تھُوک تھلبہ بین۔ کھوانگ بلُوسپو بینگ نُو کھوانگ لہ جُوکفا فوقپی اِن۔ تا سُو چِک نف نہ مہ کھوربا یا سوسوے بُور ہلتنما سہ کھہ بیدی سمنگسے ستت نہ گو لہ جوا بیاسپی زدوکھر کُنی ہرژق اخون خدیری بہشتویل پو گوید۔ شاہ سوارے عقلی لق لہ دوسے نفسی سمن سترانگمہ مہ ین ہنارے ارے یلے یا گوا یود۔ سمن غُولو بادمی رن٘ی ہرتا لہ زیربی اِن۔ نفسی سمن انسانی نف نہ یووری سترب پو ہرتو زدمہ مہ شیس نہ لشُوک یلے یا گوا یود۔ ن٘ا سی دیُو چی بیاس زیربو ژا گوا یود۔ یا دِرِنگ تملے فشدپی خپیری ژھیر پو ییکھہ یقس۔ ایرے سی ینگ تملو نِ٘یس خسُومی فشدپو بلٹن لہ کھُورے اونگ کھن۔ یس جُو، خدائی فقرِنگ۔